سچ ٻڌايو الله جي ولين کي تصرف جي طاقت آهي يا ناهي؟ ڏاڍي ڳالهايو. هي دليل پڇندا آهن قرآن ۾ ڏيکاريو، قرآن ۾ ڏيکاريو، قرآن ۾ ڏيکاريو. هائو الحمدلله اسان سنت جماعت وٽ قرآن ڪريم جا به دليل آهن. سليمان عليه السلام جي زماني ۾ بي بي بلقيس جو شهرو هو، مشهوري هئي. سليمان عليه السلام ان کي گهرايو آ، تون وري پنهنجي ملڪ ۾ پنهنجي بادشاهي ويٺي هلائين، ان کان علاوه تون سج جي پوڄا پئي ڪرين. روء زمين جو مان مالڪ حاڪم بادشاهه آهيان، او بلقيس تون فوراً پنهنجا وزير امير وٺي منهنجي دربار ۾ اچي مسلمان ٿي. سليمان عليه السلام جي ڳوٺ کان سبا جو ملڪ هن جو هڪ مهيني جي پنڌ تي هو. ڀلي گهوڙي تي ماڻهو مهينو وڃي، وري موٽي ڀلو گهوڙو لڳي ٻه مهينا اوٽ موٽ ۾. ايتري پنڌ تي سليمان عليه السلام خط ڪنهن کي ڏنو؟ ماڻهوء کي؟ وزير کي؟ ڪنهن ٽپالي کي؟ الله جي نبي هڪڙي پکي کي خط ڏنو. ڪنهن کي ڏني بابا؟ قرآن جو ذڪر آ. پکي کي چئي جنهن کي توهان هد هد چوندا آهيو، انهي پکي کي چئي خط کڻي وڃ. خط ڏنائين وڃي ان کي. بلقيس پهرين ته ٽال مٽول ڪئي، وري ٻيو خط لکيائينس، چيائينس خبردار جي تون نه ايندينء، تون تحفا ٿي موڪلين، انعام ٿي موڪلين، رشوت ٿي موڪلين، ڪپڙا ڀلا ڀلا، خوشبويون ٿي موڪلين، ته سليمان عليه السلام انهي مال تي ڏسي مچلجي پوندو، منهنجو نالو ڪونه وٺندو. الله جو نبي فرمايو ته مان روء زمين جو بادشاهه آهيان، تنهنجا مال مون کي نه کپن، مان اهڙو لشڪر آڻيندوسانء جو نه ان جي اڳ جي خبر هوندي نه پٺ جي خبر هوندي. ٺيڪ آ، وزيرن سان صلاح مشورو ڪري رواني ٿي، هلندي، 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 پنڌ ڪندي، مهيني کان بعد ۾ پهتي ۽ ان جو جيڪو تخت هو جيئن سائين فقيرن جتن هيء اسٽيج ٺاهي آ نه، هن اسٽيج تي وڌ ۾ وڌ ماڻهو 50 هوندا. هن جو جيڪو تخت هو، ان جي مٿان 4000 ڪرسيون رکندا ها. ان جا وزير امير 4000 ماڻهو، هن توهان جي پوري پنڊال کان به وڏو تخت هو. الله تعاليٰ قرآن ۾ فرمائي ٿو ته هد هد رپورٽ ڏني آ ولها عرش عظيم. ان جو تمام وڏو تخت آ. سليمان عليه السلام ڏي رواني ٿي آ. هو پنهنجو تخت 7 قلعن ۾ بند ڪيو آ. هڪڙو ڪوٽ، ٻيو ڪوٽ، ٽيون ڪوٽ، قلعن ۾ بند ڪري تالا هڻي ڪري ان تي پنهنجا چوڪيدار ويهاري لشڪر وٺي سليمان نبي عليه السلام ڏي آئي آ. منهنجا ادا مهينو پنڌ جو لڳي ويس. سامهون جنهن مهل آئي، ماڻهن چيس، اها بلقيس عورت اچي ٿي توهان جي سڏ تي. الله جي نبي کي خيال ٿيو، آهي ڪو منهنجي مريدن ۾ اهڙو مريد جيڪو بلقيس جي اچڻ کان هتي پهچڻ کان اڳي هن جو تخت کڻي اچي. اوهان ننڍڙن کي ويهاريو وڃي. او منهنجا پيارا ڀاء، سليمان عليه السلام جي محفل ۾ مريدن ۾ جن به هوندا ها، انسان به هوندا ها. اسان جو استاد ڳالهه ڪندو هو ته ابا مان پڙهائيندو هوس فلاڻي مدرسي ۾ مون وٽ ماڻهو ته پڙهندا ها پر جن به پڙهندا ها. مون استاد کان خوش طبعي ڪري پڇيو، سائين ٻڌيو خبر ڀلا ڪو پڳ به ڪنهن ٻڌي؟ چيائين پڳ ٻڌڻ تي هيو، معنيٰ پڙهيو، باقاعدي دوري حديث تائين پڙهيو، مدرسي جي 50 شاگردن مان گهڻي کي خبر ڪانه هئي، هڪڙي مون کي خبر هئي. ڪمري ۾ رهندا ها، وڏو حال هو، غريباڻو حال هو، لائيٽون ڪونه هون، ڪو ڏيئو ٻرندو هو وچ ڪمري تي، جنهن مهل شاگرد سمهندا ها ته سمهڻ واري ٽائيم تي وارو رکيل هو، بابا اڄ تون ڏيئو وسائجان ٻارجان به تون، اڄ وسائجان ٻارجان. ائين سڀ ڪئي ڪندا رهندا ها. هڪڙي رات سڀئي سمهي پيا، اهو جن هو اهو به سمهي پيو. سڀن چيو اڄ وارو تنهنجو آهي، تون ڇو ٿو وسائين؟ چي توهان وسايو، جن وارو تنهنجو آهي تون کڻي وساء. وارو جو تنهنجو آهي، شاگردن ۾ ريس ٿيندي آهي. سو بستري تي ستو پيو، اتان هيئن جو ٻانهن ڊگهي ڪئي، ٻانهن هلندي هلندي تان هو جلسي جيتري ڊگهي ٿي وئي. اتي هو ڏيئو کڻي ڦوڪ ڏئي وري گهڙ تي رکي، رڙيون ڪري وٺي طالب ڀڳا. سائين هيء ڪهڙي بلا؟ آڌي رات جو ٽائيم هجي، مان نڪري آيس، ڇوڪرن کان پڇيم، بابا ڇا ڳالهه آ؟ هيئن هي فلاڻو جيڪو شاگرد آ نه، انهيء کي اسان جو ڏيئو وساء، هيئن جو ٻانهن ڊگهي ڪئي ته هن جلسي جي ٻانهن تي ٻاهر وڃي پهتي آ. استاد سائين فرمايس، پٽ مون توکي جهليو هو ته شرارت نه ڪجان، ظاهر نه ٿجان، اڄ تون ظاهر پيو ٿين، تون اڪيلي جي ڪري مدرسو ڪونه ڦٽائيندس، نڪر مهرباني ڪري. ڏاڍيون منٿون ڪيائين، چيائين، ٻيهر شرارت ڪونه ڪندس. پاڻ فرمايو، ٻيهر شرارت ڪرين نه ڪرين پر هاڻي ظاهر ته ٿي پئي، خبر ته پئجي وڃي ڪونه ته جن به ولين وٽ پڙهندا اٿو. منهنجا دوست، ٺٽي ۾ هڪڙو الله جو ڪامل ولي عالم ٿي گذريو آهي، جنهن جي مدرسي ۾ سون جي تعداد ۾ جن پڙهندا ها. جن به توهان وانگر مخلوق آ، نيڪ به ٿيندا آهن، صالح به ٿيندا آهن، بدمعاش به ٿيندا آهن، شرابي به ٿيندا آهن، پر تهجد گذار به ٿيندا آهن. منهنجا ڀاء، محبوبن ڪريمن جي زماني ۾ حضرت عمر نالي هڪڙو جن هو، رسول الله جي مٿان ڪلمو پڙهيائين، حضور سين فرمايس، ڏي خبر عمر تنهنجي عمر گهڻي آ؟ يا رسول الله! جڏهن هابيل ۽ قابيل پاڻ ۾ وڙهيا ها، يعني آدم جا پٽ جڏهن پاڻ ۾ وڙهيا ها، ان ٽائيم تي مون کي ڏاڙهي لٿي بي بالغ هيس. معنيٰ رسول الله جي زماني تي 6000 سال عمر. سبحان الله ته چئو. سبحان الله. اوهان جي هن محفل ۾ واعظ ٻڌڻ ٿي ٻه ٽي جن آيا. مان ڏسان پيو. نالو کڻندس ڀڄي ويندا. سڀئي چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سليمان عليه السلام فرمائي ٿو، آهي ڪو منهنجو مريد، اها سامهون بلقيس اچي پئي، سو غز تي آ، پر ان جي اچڻ کان اڳ ۾ مون کي ان جو تخت کڻي آڻي ڏي، آهي ڪو جن ٿي بيٺو. قرآن. وقال عفريت من الجن انا آتيک به قبل ان تقوم من مقامک واني عليه لقوي امين. سبحان الله. سائين قرآن آ قرآن آ جزاڪ الله. چڱو ٿي ٿو چوي سائين مون کي موڪل ڏيو مان کڻي ٿو اچان. ڪيترو ٽائيم لڳائيندين؟ قبل ان تقوم من مقامک اڃا تنهنجي ڪچهري هلندي ويٺو هوندين، بلقيس ايندي، حال حوال ٿيندا، مانڙي کارائيندين، چانهڙي پياريندين، اڌ ڪلاڪ منو ڪلاڪ لڳندو، پر ڪچهري برخاست ٿيڻ کان اڳي کڻي ايندس. پنڌ گهڻو آ؟ جت سري ويا. مهيني جو. آکي ٿر گيا جي ٿر گيا. گهڻو پنڌ بابا؟ مهيني جو. ڏو مهيني دا پنڌ. گهڻو مهينو آ؟ ٻه مهينا. ڏو مهيني. او منهنجا پيارا دوست عزيز، اها به وڏي ڳالهه آ، اڌ ڪلاڪ ۾ ٻن مهينن جي پنڌ تي 15 منٽ ويندي 15 منٽ ايندي. پر سليمان عليه السلام چوي ٿو ته نه نه اڃا جلد کپي. جن چيوسين ميڏي طاقت بس اتلي ئي ويهي رهيو. الله پاڪ جل جلاله عما نوالو جي نبي فرما آهي ڪو وقال الذي عنده علم من الڪتاب انا آتيک به قبل ان يرتد اليک طرفک فلما رآه مستقرا عنده. هڪڙو جوان اٿي بيٺو، ڪير آ؟ جو سليمان عليه السلام جو امتي آ. امتي آ. سليمان جو امتي آ. زور سان سليمان عليه السلام جو امتي آ. رڳو امتي ته ڪونهي پر ان سان گڏ چاچي جو پٽ به آ، سئوٽ آ، آصف هن جو نالو آ. اهو ٿو چوي سهڻا نبي مون کي موڪل ڏي. الله جو نبي چوي ٿو ڪيترو ٽائيم لڳائيندي؟ چوي ٿو قبل ان يرتد اليڪ طرفڪ. او منهنجا سهڻا سليمان نبي، اک به ڪونه ڇنڀيندي ته اڳي کڻي ايندوسانء. فلما رآه مستقرا عنده، اها ڳالهه ڪري بس ڪيائين، محفل مان ويو به ڪونهي، غائب به ڪونه ٿيو آ، ڳالهه بيٺو ٿو ڪري، بيٺو به اتي جو آ، پاڻ به مٿي ڪانه ڪيائين. تصرف جو کڻي ڪئين ته الله جو قرآن فرمائي ٿو، ڳالهه ڪري بس ڪئي، اڃا جو نهارن ته بي بي بلقيس جو تخت سليمان نبيء جي آڏو رکيو آ. سڀئي جو قرآن سچو آ. قرآن سچو آ. هاڻي جو قرآن سچو آ. ڪير هو؟ سليمان عليه السلام جو امتي هو. ائين کڻي چئو ته سليمان عليه السلام جي امت ۾ ولي هو. ڪير هو بابا؟ سليمان عليه السلام جي امت جو ولي هو. عنده علم من الڪتاب، انهيء وٽ سليماني علم جي ڪتاب مان هڪڙو علم هو. پر ادا جيڪڏهن سليمان عليه السلام جو امتي علم سليمان جو سکي، سليمان جي ڪتاب مان علم سکي، انهي علم جي زور تي ٻن مهينن جو تخت آڻي سگهي ٿو. سليمان سليمان آ، پر منهنجو محمد مصطفيٰ نبين جو سرتاج آ. ان جو قرآن به سڀني ڪتابن جو سرتاج آ. جيڪڏهن سليماني علم وارو آڻي سگهي ٿو ته محمد ڪريم جي ڪتاب جي علم وارو مصطفيٰ جو ٻچڙو عبدالقادر جيلاني ٻيڙو به تاري سگهي ٿو. الله سين رڳو مثال جا حل سمجهائڻ جي لاء رب ڪريم جي ذات شل سمجهه نصيب فرمائي. غوث پاڪ ڪير آ ته سچو سيد آ. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا. سبحان الله. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا. تو هي عين نور، تيرا سب گهرانا نور ڪا. تو هي عين نور، تيرا سب گهرانا نور ڪا. صبح طيبه ۾ هوئي بچتا هي پاڙا نور ڪا. صدقه ليني نور ڪا، آيا هي تارا نور ڪا. زور سان چئو سبحان الله، کلي چئو سبحان الله، پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. زور سان صلي الله يا رسول الله وسلم عليك حبيب الله. سبحان الله. ڏسو الله جي ولين جي، مجددن جي، عالمن جي غوث پاڪ سان ڪيتري محبت آ. مولانا احمد رضا جهڙي شخصيت توهان سڀ سڃاڻو ٿا. سنين جي آڏو جڏهن احمد رضا جو نالو ايندو آ ته دل ٺري پوندي. سبحان الله. هائو يا نه؟ بيشڪ. اعليٰ حضرت ٿو فرمائي، تيري دربار ۾ داتا هي رضا اس کو شفيع. يا رسول الله چئو. ज़ोर सां चओ, या रसूल या रसूल अल्लाह। या रसूल अल्लाह, तेरी दरबार ने लाता है रज़ा उसको शफी, जो मेरा गौस है और लाडला बेटा तेरा, जो मेरा गौस है और लाडला बेटा तेरा। सुभान अल्लाह। वक़्त जो आलिम आहे, मुजद्दिद आहे, ख़ुदा जो कसम आहे, पंहिंजे सदीअ जो, पंहिंजे दौर जो, हज़ार साल खां पोइ पैदा थो थिए पियो। अल्लाह जी ज़ात हर साल, हर 100 साल खां पोइ मुजद्दिद पैदा फरमाईंदो आहे। उन्ही आलिम मुंहिंजा दोस्त अज़ीज़, हिन पूरे बर्रे सगीर हिंदू पाकिस्तान त छा, पर अरब अजम ते पंहिंजे इल्म जो धाको विहारे छॾियो। जॾहिं हज ते मकी मदीने वियो, उते जे आलिमनि मौलाना अहमद रज़ा खां सनदूं वठी पाण खे शागिर्दी में शामिल फरमायो। मौलाना अहमद रज़ा छा थो फरमाए, तेरी सरकार ने लाता है रज़ा उसको शफी, या रसूल अल्लाह, मां बि तुंहिंजो ग़ुलाम, तुंहिंजे ग़ुलामनि जो ग़ुलाम, ख़ादिमनि जो ख़ादिम, कुझु बि आहियां माण्हू आला हज़रत चवनि, मौलाना मुजद्दिद दीनो मिलत चवनि, पर मां कुझु बि न आहियां, हुजत ना हो तन सां पान पजी ॿोली। मुंहिंजा सोणा, मां अहमद रज़ा बि तव्हांजी दरगाह में गौस पाक जी दामन वठी पेश थो थियां। सुभान अल्लाह चओ। जॾो मां हुजत नथो कयां, मां गौस पाक जी दामन वठी मुस्तफ़ा जे दरबार में वञा थो। मुंहिंजा साईं मदीने वारा, मुॾे न निहार जा, पंहिंजे बचड़े ॾे निहार जा। सुभान अल्लाह। तेरी दरबार में लाता है रज़ा उसको शफी, जो मेरा गौस है और लाडला बेटा तेरा, जो मेरा गौस है और लाडला बेटा तेरा। सुभान अल्लाह। एॾा वॾा आलिम जंहिंजो वसीलो वठणु ऐं जंहिंखे सिफारिशी नबी पाक जे दरबार में आणणु, ख़ुदा जो कसम आहे, मुंहिंजे हबीब करीम अलैहिस्सलाम ते एॾो सुहिणो अब्दुल कादिर जीलानी प्यारो आहे, जो जॾहिं बि गौसे पाक जी मदीने सिफारिश वई आहे, मुस्तफ़ा रद्द कई ई कान्हे। सुभान अल्लाह। पढ़ो सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। सल्लल्लाहु वसल्लम अलैका या हबीब अल्लाह। दोस्तों अज़ीज़ो मुसलमान भाइरो, गौस पाक जो त वॾो मक़ाम आहे, गौस आज़म जो त तमामु वॾो दर्जो आहे, पर जन गौस आज़म सां निस्बत जोड़ी, उन्ही खे बि ख़ुदा तबारक व तआला एतिरो त नवाज़ियो, एतिरो त नवाज़ियो आहे, जो उन्हनि जे हथां बि अल्लाह पाक अहिड़ा कम कराईंदो आहे, जो दुनिया हैरान आहे। हज़रत गौस आज़म जीलानी रज़ी अल्लाह तआला अन्हु जे ख़ानदान मां मुंहिंजा दोस्तो अज़ीज़ो, तक़रीबन 8वीं या 9वीं पीढ़ीअ में ज़िले झंग सियाल में हिकिड़ी बुज़ुर्ग हस्ती आहे, जंहिंजो नालो आहे हज़रत अब्दुल क़ादिर आख़िरी रज़ी अल्लाह तआला अन्हु, जेको तमामु वॾो कामिल अकमल वली आहे। तव्हां अंदाज़ो कयो हुन जे विलायत जो छा आलम हूंदो। हज़रत रोज़े धणी रहमतुल्लाह अलैह जो वालिद माजिद उन जो मुरीद थियो। सुभान अल्लाह। सुभान अल्लाह। सुभान अल्लाह। حضرت پير سائين محمد بقا رحمة الله عليه انهن جا مريد ها ۽ قادري سلسلي ۾ انهن کان ذڪر ورتو هيو. وري نقشبندي سلسلي ۾ حضرت مخدوم محمد اسماعيل پريالي شريف وارن کان ذڪر ورتو هيو. اسان جي درگاهه شريف اعليٰ حضرت پير سائين پاڳارا دامت برڪاتهم العاليه جن جو سلسلو قادري به آهي نقشبندي به آهي. سبحان الله. هڪڙي نسبت سان مان نقشبندي به آهيان، ٻي نسبت سان مان قادري به آهيان، ڇو ته اسان جي مشائخن جو سلسلو قادري ۽ نقشبندي آ. نقشبندي سلسلو اسان جو حضرت مخدوم صاحب ڏي ويندو آ ۽ مخدوم صاحب کي نسبت پيران پير جي به آ ته حضرت خواجه بهاوالحق، حضرت خواجه بها، حضرت خواجه بهاءالدين نقشبندي رحمة الله عليه جي به نسبت آ.